سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلا چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی چمکتا چمکانے والے، میرا دل بھی چمکتا برستا نہیں دیکھ کر ابر رحمت، برستا نہیں دیکھ کر والے، میرا دل بھی چمکا چمکا والے، میرا دل بھی چمکا مدینے موقع ہے او جانے والے،
سب پا جمالے میرا دل بھی چمتا او جی چمتا جمالے میرا دل بھی چمتا صلی اللہ علیہ وسلم اتنا اللہ سارے پہنے ہوں اینا بچے رو رہا ہوں روحانی ایمانی وجدانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ادا الہاد ہمارے محترم بھائی چودھری محمد صفدر صاحب انہوں نے اہتمام کیتا ہے مینوں نے حکم فرمایا میں اپنے وعدے کے مطابق حاضر ہاں اللہ تعالیٰ نبی پاک دا صدقہ میری پاڑی صاحب دی حاضری قبول فرمائے انہی محفل بعد جناب اپنے پوتے دی خوشی دے اندر انہاں دے صاحبزادے محمد مولوی صاحب اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا اس بچے دی ولادت دی خوشی وچ حضور دا میلاد ہویا اللہ تعالیٰ نبی پاک دے صدقہ اس انہاں دے پوتے دی اللہ تعالیٰ عمر دراز فرمائے اللہ انہوں اپنے والد صاحب اپنے دادا جان دے نشے قدم دی چلن دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے نیک بنائے تے نوازی بنائے اللہ تعالیٰ اسی طرح جنہاں اللہ تعالیٰ بچے عطا کرے اسی طرح حضور دے میلاد بعد قربان دی اللہ انہوں توفیق عطا کیونکہ نماز مغرب پڑھی جا چکی ہے تقریباً پونے گھنٹے بعد نماز عشاء کی نماز کا ٹائم بجٹ ہے اس کے اندر ان شاء اللہ تعالیٰ اس کی محفل بار کریں گے اور شادی نماز پڑھ کے پھر ان شاء اللہ تعالیٰ جڑا کچھ فرض اور سلسلہ ہے وہ تقسیم ہوئے گا تو اللہ تعالیٰ حضور دا صدقہ اس مسجد نوں اس جگ نوں مجھے والوں نوں میرا اللہ آباد اور شاد کرے اللہ تعالیٰ نے قرآن کریم میں ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ مہینہ گزر گیا ہے محرم شریف کا یہ مہینہ سفر مظفر دا شروع ہوئے اس وقت میلاد شاہ میلاد پاک دا مہینہ آ رہا میں یہ سارے تین مہینوں دے تھوڑا تھوڑا یعنی بیان جڑا ہے تاکہ اہل بیت پاک دا شروع ہو جائے کیونکہ ساڈا تے عقیدہ یہ ہے جس محفل حضور دی اہل بیت دا ذکر نہیں وہ محفل ہی حضور دی اس واسطے حضور دی اہل بیت پاک دا ذکر بھی حضور نبی پاک علیہ السلام دے میلاد پاک دا ذکر بھی صحابہ دا بھی ذکر اولیاء کرام دا بھی ذکر اور یہ سارے ذکر دیاں برکت دے نال اللہ تعالی حضور دی امت اپنا خاص فضل کر فرمایا اللہ پاک نے قران کریم میں ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اللہ فرماتا ہے قل قل دا معنی ہے کہ قبلی والا ہے تسی اعلان کر دیو کلام اللہ دا ہے حکم اللہ دا ہے لیکن اعلان حسن تے حسین دے نالا ہے وہ زبان تو بات قل محبوب علیہ السلام تسی کہہ دیو کہ جدوں تسی یہ چاہتے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے ہر مسلمان دا یہ عقیدہ ہے
ہر مسلمان کی یہ تمنا ہے، یہ آرزو ہے کہ اللہ سارے نال محبت کرے. اللہ فرماتا ہے محبوب علیہ السلام تسی کہہ دیو کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تمہارے نال محبت کرے تو پھر ایک ایک کام کرنا. یا اللہ کی فرمایا فتبعونی، اے میرے محبوب کی اتباع کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام کی تابع داری کرنا، حضور دی اطاعت کرنا. یا اللہ اگر اس نبی پاک علیہ الصلوۃ والسلام کی اتباع کریں گے انعام کی ملے گا. اللہ فرماتا ہے یو حبیبکم اللہ، میں تمہارے نال محبت کروں گا. محبت اللہ اتو کرے گا جب اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام کی اتباع کریں گے. حضور دی اتباع اتو ہوئے گی جب اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام کی آل پاک نال پیار کریں گے. جس طرح حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نماز عشاء پڑھ کے میں حضور کی بارگاہ چ حاضر ہوتا، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام جب باہر تشریف لے کے آئے اور آقا علیہ الصلوۃ والسلام نے کالے رنگ کی چادر تھی کپڑے کی حضور نے بھوکر ماری، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں سرکار کی بارگاہ وچ دعا کرنا شروع کیتا، اس بعد میں وینا کیا پیا کہ جیڑی چادر کی حضور نے بھوکر ماری ہے وہ دے اندر کوئی شے حاضر کر رہی ہے، کوئی چیز ہل رہی ہے. آپ فرماتے ہیں نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے مازاغ البصر دے قادر والے، اے اللہ تعالی دے پیارے حبیب، اے تواڈی طاقت دے اندر کیڑی شے حاضر کردی ہے پئی؟ حضرت اسامہ بن زید فرماتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ کی زبان مبارک کو خاموش رہے، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے یہ چادر دے پلے کو کدی تے پلے اٹھا دتے. آپ فرماتے ہیں رب کعبہ کی قسم میں اپنی اکھاں دے نال ویکھیا نبی پاک علیہ السلام دی چادر دے اندر ایک پاس حسن ہے دوسرے پاس حسین، ایک پاس حسن دوسرے پاس حسین. آپ فرماتے ہیں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے پوچھا ہاتھ چکے جی دعا کی اللہ دی بابا ہوں دسو دعا جی نا دعا اگر تھی تو میں بھی کری ان دعا رد نہیں جاتی ہے یہ بچے ادھر بٹھا کے سارا یہ جانا مزہ خراب کرتا بچے ادھر بٹھا کر یہ بچے بڑے پہ تو دوسرا کی بھی بڑھ پاتا ہے ہاں یہ نا میں سواد دے رہا ہوں یہ ذرا کہہ رہا اور بیٹھو تو میرے بازو کا دوست ہو حضرت اسامہ بن زید فرماتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھا دیتے تو میں عرض کیتا کہ دعا جیڑی بھی منگی جائے وہ اللہ تعالی نو راضی نہیں فرماتے. پھر نبی پاک کی دعا محمد ذکر اللہ دے فضل و کرم نال کرو تازہ ہے
قیامت دے دن تا دے ذکر حسین ذکر مولا کائنات یہ ہونا ہے کیوں اس واسطے کہ حسین پاک دے غلام زندہ نے آپ دے منن والے زندہ نے میرے بادل کا دست ہے سرکار دوار نے سرادت سلام نے اللہ کی تا مولا جڑا انہاں دے نال محبت کرتا ہے کوتے نال کی محبت کر مشکل پوشا علی کا دلارا حسین ہے مشکل پوشا علی کا دلارا حسین ہے مشکل پوشا علی کا دلارا حسین ہے اور شہید ہو گئے سرکار دو عالم علیہ السلام دے خمیمان سجاری ہو گئے
حضور حضرت امیر حضرت کی شہادت کے سرکار بہت غمگین ہوئے، بڑا حضور نے صدمہ لیا، جب آیا جب سرکار نے مکہ فتح کیتا اتنے ویسی رہا ان کی مار کا چادر ہو کے مسلمان ہو گیا۔ حضرت قابل غور بات ہے، اے گلا نے بڑیاں سوچن والی ہیں سمجھن والی ہیں، یہ حضور کی بات ہے کہ مسلمان ہو گیا کلمہ پڑھ لیا، کلمہ پڑھنے کے بعد ایک جنگ امامہ ہوئی ہے حضرت سیدنا صدیق اکبر دے دور خلافت دے، اس جنگ میں اس وحشی نے جے بعد اس صحابی بھی بن چکے تھے مسلمان بھی ہو چکے تھے، ان مسلمۃ القذاب نو جنہیں نبوت کا جھوٹا دعویٰ کیتا تھا انہوں جہنم رسید کیتا، اور آپ فرمان جو حسن کے شہد جڑا میں مسلمۃ القذاب نو مارے ہے ہو سکتا ہے کہ میری جگہ یہ نیکی یہ بے کے حضرت امیر حمزہ کے آمد میرے سے راضی ہو جانا ان صحابی ہو چکے نے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے نمازی ہو گئے کعبے کے حاجی ہو گئے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ویسی ہے ٹھیک ہے تیرے سارے گناہ معاف ہو گئے تو میری آنکھاں دے سامنے نہ آیا کر، سرکار نے فرمایا اپنا چہرہ میرے نام پایا کر، یا رسول اللہ کیوں فرمایا تو میرے چاچے نو شہید کیتا ہے، ذرا قابل غور بات ہے ایک بندہ صحابی بھی بن گیا مسلمان بھی ہو گیا اور اسلام ماں قبر دے سارے صغیرہ کبیرہ گناہ نو معاف کر چکا، اس کے باوجود نبی پاک علیہ السلام نے فرمایا کہ تو میرے سامنے نہ آیا کر اپنا چہرہ بھی نہ دکھایا کر، جب تو میرے سامنے آنا ہے میں میرا چاچا بھی نہیں ہوتا یاد ہو جاتا ہے، ذرا خیال کرو کہ جنہ شہزادے نو حضور نے کدیاں تے چوکے کھلایا ہے کدیاں تے چوکے اٹھایا ہے کھڑایا ہے کیا انہاں دے قاتل نے انہاں نوں معافی مل سکدی ہے، ساڈے ملک وچ بھی ایسے لوگ آئے نے جڑے اس تاں مال اللہ انہاں نوں جنتی آ، لیکن میرے بہادر کا دوست سرکار تو عالم دا سلام دا سلام دا اپنے پتر والے حدیث پاک کے جو ہے کتاباں جو ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں تو میں دا ٹائم دا سمور دا دے نے آ فرماتے ہیں میں اپنے گھر دے اندر سوتا ہاں کی ویلا میرا نہ خواب دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت کی تھی سرکار تو عالم دا سلام دا سلام دی زلفاں مبارک پکڑی ہوئی ہیں حضور دے کہنے تے گھر تو بمار پورے آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان ہوئے حضور دے ہاتھ وچ جڑی شیشی ہے جدھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خون کٹھا کیتا ہے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں دکیندا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ تو اٹھی اتنی مندی حالت کیا ہوئے کہ جیرے پاک دے گھر تو بمار ظروفہ مبارکہ دے گھر تو بمار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ عبداللہ تینوں نہیں پتا جے تمہارا حالت میرا نواسا حسین شہید کر دیتا گیا ہے، سرکار نے فرمایا کہ میں انہاں دا خون کٹھا کیتا تے میں اللہ دی بارگاہ وچ لے کے جا رہا ہوں تو میرے بازو تو روسو کس واسطے حسین پاک دا ذکر قیامت تک ہوندا رہنا ہے کہ حسین پاک دے غلام زندہ نے حسین دے منن والے دے والے اج اسی اپ قرآن پڑھ رہے ہیں نہ قرآن ہوں نہ ایمان ہوتا نہ دین اسلام دی نہ قرآن ہوتا نہ ایمان ہوتا نہ دین اسلام دی طریقت شریعت نماز روزہ تنا اج مسجد وچ اذان ہوندی نہ طریقت شریعت نماز روزہ تنا اج مسجد وچ اذان ہوندی تنا دلاں وچ یہ جذبہ جہاد ہوندا تنا مجاہدہ دی عزت آل ہوتی جے نفسدا می شہادت دا اے کائنات ملت بیابان ہوتی
مشکل مشاہدہ لال ہوتا تے کوئی مشکل دائم آسان ہوتی یہ ساری مشکل حل کر دے کملا والے ساری مشکل حل کر دے سرکار دوارا نے صلوات و سلام دا محمد کرن والے امام حسین دی ذات پر ذرا توجہ دے کر ایک ہوتی ہے عبادت نماز کی ہے عبادت طلاق دے کلام پاک کی ہے عبادت حج بیت اللہ کی ہے عبادت رمضان دا روزہ کی ہے عبادت ایک ہوتی ہے عبادت ایک ہوتی ہے سخاوت ایک ہوتی ہے شجاعت ایک ہوتی ہے شہادت جنہوں اللہ تعالیٰ یہ چار صفتاں عطا کر دے ہیں عبادت سخاوت شجاعت اور شہادت صرف اللہ نہیں بن سکتا اللہ کا رسول نہیں بن سکتا باقی وہ سب ہو ان چار صفتاں نو ویکھو پھر شہنشاہ کملا دی ذات نو ویکھو ان چار صفات کے مجموعے کا نام حسین بنتا ہے چار صفات کو اکٹھا کر لو تو پھر ایک حسین بنتا ہے ایسی عبادت دیکھنا سی عبادت کر رہے ہیں پکھا چل رہے ہیں تھلے کلیم بھی چھے مینوں پیاس لگی ہے میں کہہ چوہدری صاحب کو پانی لے جاؤ پانی دا جا کر رہے ہیں یہ بہت ہی آسان ہے عبادت کی یہ کرملا میں دماغ ہو جائے سرکار تو اپنا سلا تو سلا دے شہزادے کی عبادت کی میری شکل آپ کی سخاوت بھی بے مثال آپ کی شجاعت کی بے مثال آپ کی شہادت کی بے مثال یہ بات کا درس ہے عبادت ایسی بات ہر کے کرنا والے بات اے نماز پڑھ کے قرآن پڑھ لو اے جناب ماحول کے اندر سکون کے اندر امن و امان کے اندر بڑا آسان تو میری عبادت کا درس تبلا کے اندر امام حسین نے عبادت جب کی تھی وہ تو عبادت کی تھی ایک دن گزر گئے جو پانی بن گئے جن دن دریائے سیدا کوئی سب دیا خوش قدماں نعرے فراج کہتے ہیں کر دے گی اللہ نے بڑی طاقت دیتی
اگر تسی نیاز فقار دا پورا جدی ہو جاندے پھر سانو آرڈر دیو اسی یزید دی فوج نو برباد کر دئیے نیست و نابود کر دئیے۔ امام حسین مسکران لگ پئے فرمایا کہ اے جنات تہانوں نہیں پتہ میرا نانا کیڈا سخی ہے، تہانوں نہیں پتہ میرا باپ کیڈا سخی ہے، میری والدہ کتنی سخی ہے، اور کیڑی عورت وچ تاں میں جس دے زہرا واگ پائی شان جنی ہوے تے پتر جس دے حسن شریعت مصطفیٰ کا باغی سی اور شریعت کی حدوں کو توڑتا سی،
سوال سے میرے بہادر دوستو یزید تے جنی بھی لعنت پائی کے ہوتے ہیں یہ اللہ دی شان ہے، حضرت نوح علیہ السلام نبی بن گئے، اللہ دی شان ہے انہاں دا پتر کافر مرتد ہو گیا، یہ اللہ دی شان نہیں، جنگیا بھی تو پیڑے تے پیڑا بھی تو چنگے، اس واسطے ایکو کر جناب ذریعے نال سارے دی توہین نہیں کرنی چاہیے، جیڑا غلط ہے وہ غلط ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے ایک مرتبہ بندے کو بھیجا مدینہ حضرت امام حسین کے کول تے نال انہوں دسیا کہ جے تو مسجد نبی کی جائے گا او تے ایک حلقہ حباب لگا ہوئے گا، لوگ اچھے ہوئے دے اونا لوکا سے بھی کیوں جیڑا سب تو زیادہ سونا ہوئے گا او امام حسین ہو گا، امام حسین ہو گا۔ میرے بہادر کو دوستو سیدنا امام کے مقام رضی اللہ تعالیٰ یہ کربلا دے میدان دے اندر شہر دا ویلا ہے، نواز شاہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے پتر شہزادہ علی اکبر کو فرمایا کہ علی اکبر، اے میرے بیٹا علی اکبر، جاؤ ذرا کربلا ذرا شاہ میں کیا ہوں میدان کربلا بن جاؤ۔ حضرت شہزادہ علی اکبر میدان کربلا بن گئے، یقین ہے کہ کربلا دے میدان دے وچ ایک جناب عورت نے چہرے تے نقاب لے آئے، کربلا دے میدان نو صاف کر دیے پئی اور ایسا ایسا آواز دل ہوتی ہے بھائی، حضرت شہزادہ علی اکبر نے آواز دیتا بی بی تو شکاو اگو جواب نہیں آیا، پھر آواز دیتا بی بی تو شکاو جواب نہیں آیا، امام دے پتر واپس آ گئے، سیدنا امام مقام رضی اللہ تعالی عنہ مصلی تے بیٹھے ہوئے نے، حضرت اندر شہزادہ علی اکبر دے پتر ابا جی میں آ گیا اور میں پتر تے کی ویکھے آئی اج جتا ابا جی بڑا نا عجیب جا منظر ویکھیا ہے، میں ایک عورت کو ویکھیا ہے انہیں چہرے تے نقاب لے آئے تے مٹھی مٹھی آواز دے نال اور رضی ہے پئی، حضرت امام میرے مقام دے اکھا دھواں سوا گئے اج کتا باجی نو اے کیوں اسی تے مدینے تو لا کے مکہ تک مکہ تو لا کے کربلا دے نبی تک سانو دشمن دی تلقین کر دیو پئے اور کہتے ہو کہ پتر صبر دا دادا نے چھوڑ لا اج تسی ہن کیوں لگ پئے ہو، امام میرے مقام نے فرمایا کہ بیٹا اپنی ماں کی قبر تے گئے اور ماما کی قبر تے جانا یہ امام حسین کی سنت تھی، یہ کربلا والا دا طریقہ ہے، یہ بزرگاں دا طریقہ ہے، اسلام دا طریقہ ہے۔ سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میرے بہادر کو دوستو جب تڑے اپنی والدہ کی قبر تے گئے عرض کی کامی جان تہاڈا پتر حسین آیا تہاڈی قبر تے، سیدہ کو نشان دی قبر جنت المقین قبرستان مدینہ شریف دے اندر ہے، میرے بہادر حضرت امام حسن دی قبر یہ بھی مدینہ شریف دے اندر ہے، حضرت امام زین العابدین مدینہ مقام دے شہزادے دی قبر یہ بھی مدینہ شریف دے اندر ہے، حضرت سیدنا امام مقام اپنے والد دی قبر تے اج دی تامی جان تہاڈا پتر حسین آیا ہے قبر تو آواز آئی ہے میرے بیٹا جا کربلا دے میدان وچ تیری ماں دعا کرتی ہے، جب تو کربلا دے میدان وچ تیرے نال وعدہ کرتی ہے سواری تو زخمہ دے نال شدید زخمی ہو کے چور چور ہو کے زمین تے رہے گا، چوری تیری ماں فاطمہ دی ہوئے گی، چوری تیری ماں فاطمہ دی ہوئے گی، دامن میں بلند ہے رتبہ حسین کا حسین کا
کملی والا اعلان کر دے فقط سیئر کر دے تے اللہ تعالی نال محبت کرے تے پھر فتا بھی ہونی جس اللہ تواڈی اتباع کرے تواڈی تابع داری کرے تواڈی اطاعت کرے یا اللہ دے سر تے اطاعت کرے گے انعام کی عطا کرے گا اللہ فرماتا ہے یو حبیب اللہ میں تواڈے نال محبت کراں گا اور دیکھو نا تسی حضرت امام حسین اللہ دے دین نال محبت کی تھی قرآن نال محبت کی تھی سلا کی ملے ہے اج زمانے گزر گئے صدیاں بیت گئیاں وہ عبادت عبادت نہیں جس عبادت دے اندر حضور دی آل پاک تے درود پاک نہ پڑھیا جائے اللہم صلی علی محمد والا آل محمد جدو سکنے والا آل محمد وہ تو انسان دے تصورات دے اندر خیالات دے اندر ذہن دے اندر سیدنا امام حسین کا تصور ہوتا ہے حضرت امام حسن کا تصور ہوتا ہے حضرت علی کا تصور ہوتا ہے سیدات النساء کا تصور ہوتا ہے اس واسطے اللہ نے اپنی ہر عبادت کے اندر ذکر اہل بیت کو لازمی قرار دے دیا تو میرے بازو جو دوست نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت آئے انہوں نے اور یہ ہوئی مصباح حسینی ہے کہ جدو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا کے اندر آپ دنیا زمین تے تشریف لے کے آئے تے آخری خواہش امام حسین کی سی یہ تھوڑا سب کو پتا ہے کچھ علماء کو سنتے آ رہے ہو امام علی مقام نے جدو زمین تے دسما دے نال نڈال ہو کے زمین تے تشریف لے آئے آپ نے جدو چھاتی سے چڑھے نا شمر یہ شمر بعد تک موت ہوا ہے اور کربلا دے واقعے تو بعد 6 سال کے اندر اندر ہجری 67 تک وہ جڑا 22,000 کا لشکر کربلا میں آیا سی سارا اللہ نے برباد کر دیا رب نے نسلہ مٹا دیتیاں لیکن قیامت تک امام حسین کا نام زندہ ہے تو میرے بہادر کا دوستو جب شمر امام حسین کی چھاتی سے چڑھیا امام مقام نے فرمایا کہ ظالما جمعہ دا سے ویلا کہہ رہا ہے کہ ٹائم کہہ رہا ہے کہہ رہا ہے حسین ابن علی جمعہ دا ویلا ہے جمعہ دا ٹائم ہو گیا ہے آپ نے فرمایا اتر جا میری چھاتی کو مینوں اپنے رب دی بار وچ سجدہ کر لیا تو میرے پاس دو دوستو سیدنا امام مقام رضی اللہ تعالی عنہ آپ نے سجدہ فرمایا اور اللہ کی تسبیح پڑھی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی اے اللہ میری بات تیری بات ہے حسین کی قربانی قبول حسین کے خاندان کی قربانی قبول رسول اللہ کے شہزادے کی قربانی قبول ہے مولا کریم حسین کی آخری دعا ہے کہ میرے نانے کی انہوں نے گناہ معاف کر دیا میرے باطن کو دوستو اگر سانو ماں کو پاک نال محبت ہے پھر ساڈا حق ہے اسی مسجد دے نماز ہی پڑھیے مسجد نو آباد کریے اس دے نال امام حسین دی روح کیونکہ امام حسین زندہ نے اج بھی زندہ نے قیامت تک زندہ نے اور جنت دے اندر جنت دی سرداری جنت دی مختاری امام حسن تے امام حسین دے کول ہے جنت دے اندر امام حسن تے امام حسین دی سرداری وچ سانو رہنا پینا ہے تے جے سارے سردار نے انہاں دا مشن ہے کہ مسجد نو آباد کرو اللہ کا بھی حکم ہے ان المساجد اللہ من آمن باللہ والیوم الاخر بے شک میرے گھر وہی آباد کرتے ہیں جنہاں دا آخر تے ایمان ہے میرے بازو کا دوستو امام حسین اور شہید شہن شاہ کربلا دے نال دنیا تے صحابہ نے اہل بیت پاک نے اولیاء کرام نے ایک سبق دیتا امت نو کہ اللہ دے گھر نو آباد کرو اللہ دی بارگاہ سجدہ ارن کرو اللہ دی بارگاہ جھکو اس واسطے بغیر ٹکڑ تو یہ نجات نہیں نجات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز راہ نجات ہے نماز جنت کی کنجی ہے نماز مومن کی معراج ہے نماز دین کا ستون ہے نماز مومن کا اتحاد ہے نماز قبر کا ساتھی ہے کربلا والے نے اس نماز کی خاطر کیونکہ یزید بے نماز وہ نماز میں بھی حبیت کے سکتے ظاہر و کلمہ بھی پڑھتا وہ مسلمان بھی لیکن وہ نماز میں بھی حبیت کے سکتے دین کا مخالف ہی قرآن کے عین کا دستور کا مخالف حضور کی شریعت کا مخالف ہی
وہ شراب پیتا ہے یا مسلمان نگاہ سے شراب نہیں پیتا جہاں شراب پیتا ہے تو پھر وہ خدا تعالی سے جدید نہ رہا حسین پاک نہ رہا حسین پاک نے شراب کی محافظت کی ہے اس واسطے میرے بھائیوں کو دوستو حسین پاک نے تے نماز دی اہمیت تے اپنی ہر چیز کو قربان کیتا ہے تے جیڑا نماز نہیں پڑھدا حسین پاک نال محبت نہ ہوے محبت دے تاں تے بندہ پانچ ٹائم نماز پڑھے تے حسینی نماز پڑھے یزیدی نماز نہ پڑھے یزیدی نماز کی سی کدی پڑھ لے کدی چھڑ دے سی جویں اللہ ماشاءاللہ اج ساڈے در بھی تے میرے بھائیوں کو دوستو ماں حسین مجھے خوش کرنا ہے صحابہ مجھے خوش کرنا ہے اہل بیت مجھے خوش کرنا ہے اولیاء کرام میرے دادا صاحب آئے لاہور جو تشریف لے کے آئے آپ نے سب کو پہلے لاہور شہر کے اندر جڑا کام کیتا آپ نے مسجد بنائی مسجد بنائی جب مسجد بنائی تے کچھ لوگوں نے اعتراض کیتا علی حجویری مسجد کا جڑا رخ ہے یہ ٹیڑا ہے یہ کعبے وال نہیں یہ گلا آپ کے کرنا جو پہنچ گئی ہاں آپ خاموش رہے سنتے رہے جب مسجد مکمل ہو گئی دادا صاحب نے جنہوں لوگوں نے اعتراض کیتا انہوں نے نہیں کہا تھی میں مسجد اعتراض کیوں کیتا ہے فرمایا مسجد جاؤ انہوں نے دعوت کی تھی اور نماز کے واسطے دادا صاحب مسلے سے کھلو گئے انہوں نے کہا میرے پیچھے نماز پڑھو جب آپ نے کہا نا اللہ اکبر بیت اللہ سامنے نظر آ گیا خانہ کعبہ سامنے نظر آ گیا اس واسطے میرے بہادر کو دوستو اس طرح آباد کرو اجنال انسان بھی بچ بچتا آج بیماریاں کیوں نہیں ہر کا ٹینشن کیوں نہیں کیوں اسی پریشان ہاں صرف اسی اللہ کے دین کو بول رہا ہوں اسی اللہ ساڈے گھروں وچ قران نہیں پڑھا جا رہا اب موبائل نے جی کثرت ساری کر دتی کثرت دے نال جھوٹ حضور نے فرمایا جی قوم جھوٹ دی کثرت کرے گی اللہ نے عمر بھی بڑھا دے گا عزت بھی کر دے گا انہاں دے مختلف عذابات نظر آون دے اج ساڈا کی حال ہے اسی اللہ ماشاءاللہ کثرت دے نال جھوٹ بولی ہو رہا جی کثر ہے تو جھوٹ دی موبائل نے اتے کر دے سی تو میرے بھائیوں کو دوستو اینا چیزاں تے پروگرس رک جا گے تے ساڈے انشاءاللہ تعالی سارے مسائل دا حل ہے اگر سی نہیں دیکھو اللہ کریم نے قران کریم میں اللہ پاک نے کسی مسلمان تے لعنت نہیں پائی جھوٹے تے اللہ دی بھی لعنت تھی جتھے تے اللہ دی پھٹکار ہی پے جائے اودے پلے کی رہن جدی جھوٹ بولیا اسی کوفے تے کنے کو تے لعنت نے کیوں لعنت سا اوناں جھوٹ بولیا سی امام حسین نو بنا کے دھوکا کیتا اور انہوں نے جھوٹ کی سزا انہوں نے لے لی اج اسی بولنے ہیں نالے کہنا جی امام حسین دا بڑا سنا محبت ہے بڑا تعلق ہے جھوٹ بھی بولی ہوئے ہیں تعلق امام حسین نے نماز سیکھنی پڑتی ہے تعلق امام حسین دے نال ہے کم سارے الا ماشاءاللہ اسی یزیدیاں دے کرنے ہیں وہ شراب پیتا سی ساڈے مسلمان بھی شراب پیتے ہیں وہ یزید زنا کرتا سی اج اکثریت دے نال ساڈے لوگ زنا کرتے ہیں برائی کو جان ٹیلی روز کی خبر لیندے ہو کی حالات نے بلند دے یہ حالات نے میرے بازو کو دوستو اس واسطے مامی علی مقام رضی اللہ تعالی عنہ آپ کی شہادت کے وقت یہ پوری طرح کو آئے مام حسین کے چہرے مبارک تے داڑھی مبارک داڑھی رکھ دی کہ بہت دن دا ویڈیو تو تے روڑو کے بعد کام سار کے اس طرح کام چلنا امام حسین دی سیرت تے عمل کرو انہاں دے طریقے تے عمل کرو اس واسطے مامی علی مقام اج بھی زندہ نے اللہ پاک نے زندگی دا اعلان کیتا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فقی طور پہ امام حسین شہید ہوئے اور کہتے ہیں کیونکہ یہ زندگی ہے یہ فانی اصل زندگی اگے ہونے والی ہے امام حسین نے فانی دے کے جا بتانے زندگی دا سودا کیتا ہے جڑی نا مکڑا زندگی دا سودا کیتا ہے اور اس واسطے اج پوری کائنات ذکر حسین ہو رہا ہے اللہ دی عبادت ذکر حسین ہر جگہ ذکر حسین ایک نظر سے امام حسین نال محبت کریں گے ساڈے تے امام حسین خوش ہون گے ساڈے تے آپ دی حضور دا خاندان خوش ہوے گا نبی پاک علیہ السلام ساڈے تے خوش ہون گے اس واسطے اللہ دی بات وچ دعائے ساڈے ساتھ ہو گئے نے نماز دا ٹائم بھی ہو گیا اللہ تعالی اپنے ہم قانون انہاں گلاں تے عمل دی توفیق عطا فرمائے سچے امام حسین دے گناہ پڑھن دی اللہ سانو سب نو توفیق عطا فرمائے اور اس جگ مجھے والا جڑا بجدا نہیں آ رہا اللہ تعالیٰ اس قیامت کی صبح تک آباد ارشاد فرمائے
خصوصی طور پہ اس محفل پاک کی برکت نال اللہ تعالی سارے محترم حضرت چوہدری محمد شریف صاحب نے اللہ تعالی صحت و تندرستی عطا فرمائے صدقہ پائندر پاک محمودی آل پاک کا اللہ تعالی کے شریف صاحب روحانی جسمانی ساری بیماریاں دور فرمائے اللہ تعالی بھائی صدر صاحب اور انہاں سارے بھائیوں کے دلوں وچ اللہ برکت عطا فرمائے جڑے دوست ماں چلا مجھے چاہے حضور دا ذکر سنیا جی اپنا ٹائم خرچ کیتا جی اللہ بڑا بیٹھنا اور قبول منظور فرمائے اللہ تعالی نبی پاک دے صدقہ مینوں تانوں سب نوں سچا پکا حضور دا غلام بن کے توفیق عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین پہلے جماعت ہوئے گی کیونکہ اذان ہوئے گی ٹائم ہو گیا جماعت کے بعد باقی پھر جڑا ٹھیک انہاں دوستاں کو انہاں کو کرو جنہاں دے آؤ بیٹھے رہو 5 منٹ بعد جماعت کرو Thank you.